گدار نازک، سید ظہور شاہ ہاشمی۔ در 2۔ من سلام مسافر۔ سر شپا گواتی ءَ سر کت کہ چہ ماہ ءِ گوش کنگ ءَ رند ترندتر بو۔ و ہرچنت کہ ماہ بزتر بیان بو، گوات ءَ پر کنان کت۔ نازک ءِ لوگ واجہ ناہدا میرین کروسانی سئیمی بانگ ءَ جانشواں گوانک جت۔ اشانی بنگیجی گوانک وپتگیں مردمانی گوشاں نہ کپت۔ دومی گوانک ءَ نازک پچ درہت، پاد اتک و وتی گندلانی سرا نشت۔ وتی گوشی رپتنت و جانشوانی گالواراں لکگا لگت۔ چشی زانت کہ اے میرین ءِ جانشواں، بلے انگت ہم ہچی نہ گوشت، پرچا کہ آئی ءِ دلگوش گوں گوات ءِ توارا ات کہ آیانی دیمشود ءِ دو لکیں پلمناں شپگ و شیزارگا ات۔ دریا بلا پیداگ ات، پمشکا گورمانی توار ہم گیش بیان ات۔ چہ کمے جل و مجلا رند جانشوانی سئیمی گوانکا نازک گوں دلگوش کو۔ آیانی پسوا گوانکی پچ دات و دیمی پہ ناہدا میرینا ترینت و ناولتی۔ بلے وش وشا گوشئے زناں نہ لوٹیت کہ میرین پاد بئے۔ بلے آئی ءِ لوگ واجہ لیٹت و پاد اتک، جان کشانا گوشتی، نازل، ما آگاہاں جانشواں چنت گوانک جتا؟ جانشواں ہئو، ہئو یکے، انا دو گوانکش جتا۔ نازکا پہ بہ و بکڑ گوشت۔ نازل چہ گپے، بلکیں انگت تئی دل واب انت۔ من و دوشی بے وہدا وپتگاں، پمشکا منا بست نہ بیتا۔ زیکیں نیمروچ ءِ گواتیں کہ بندی بستگ و یک کش ترند بیان انت۔ نازل اے گوات ءَ سرشپ ءَ سرگ زرتہ۔ آ نیمروچ ءَ بلندو انت کہ ہر روچ رچی۔ تو اے دوئیناں یک مکن۔ من یکش نہ کناں، پمشکا ترساں کہ توپانی ءِ بنگیج مہ بی۔ ناہدا وتی چرنیاں پر کنگا گلائیش ات۔ نازک ءِ دل و دین گوں گوات ءِ توارا اتنت۔ پہ آئی ءِ نزا گوات گوشئے زناں پر کنان ات۔ پہ بے تاہیری گوشتی، ادا گوات چش ترند کشگا انت، زرا باریں چون انت ہدک پت؟ چہ کمے مامانگیا رند آئیا تاہیرا نئیشت و پدا گوشتی، ہدک پت، بچار گوات سک ترند انت، اگاں مرچی زرا نروئے شرتر انت۔ بلے ناہدا وتی چرنی پر کتنت، ناہاری ءِ سندی دستا کت و بے توارا چہ لوگا در اتک۔ گوں ناہدا ءِ در آیگا جانشواں درائینت، ناہدا، زناں مرچی واب کپتگئے؟ ما سئے گوانک جتا، نیم ماہل ءِ ماتا توار پچ داتا۔ ناہدا ءَ جانشوانی گپانی پسو نہ دات و دیمی چست کت، ششتگیں آزمانی چارت۔ جانشواں ہم وتی دیم برزا کتنت و رپتگیں آزمانش چارت، بلے پہ بے سمائی۔ ناہدا ءَ دیم گوں جانشواں ترینت و گوشت، بچکاں، مرچی گواتا چون گندیت؟ جانشواں یک برے یک و دگرے چارت، بلے کس ءَ ہچ نہ گوشت۔ ناہدا ءَ پدا درائینت، گوات ترند انت ناں؟ ہئو ناہدا، درستاں یک بارگی گوشت۔ شمئے دل ہم چہ جنینی دلیا مستر نہ انت۔ ناہدا ءَ گوشت و پہ ترندی رہ گپت کہ جانشواں ہم گوں ترندیں گاماں آئی ءِ رند گپت۔ ابید چہ آیانی پادانی کشپ کشپ و جانشوئی ءِ بڈا لونجانیں رگ ءِ سرپانی چلک چلک ءَ دگہ درست بے توار اتنت۔ البت گوات آیانی گوشاں شپگ ءَ ات و ہر رنگیں دگہ تواری ءَ چہ آیانی گوشاں گار کنگ ءَ ات، بلے جانشواں وت مہ وت وازگ پدا بنگیج کو۔ چہ اشانی راہ گرگ ءَ رند نازک ءِ دل ءَ دریک دریک زرت و دلگوشی ہمایانی گالواران ات کہ کم کم ءَ چو کہ منو منو ءَ بوتاں و گڈسرا چہ ایشی ءِ گوشاں کپت۔ گوات ءِ کولے پہ ترندی چہ دروازگ ءَ پترت کہ لوگ ءِ دل ءِ پچیں تگرد ءِ لمبی چست کت و پہ زمین ءَ جت کہ ایشی ءِ توار ءَ نازک ءِ مستریں جنک ماہل ءَ وتی چم پچ کتاں۔ چاریت دانکہ مات دروازگ ءِ دپ ءَ اوشتاتہ۔ اماں! جی اماں، تو آگاہ ئے؟ ہو اماں۔ ہدک ءِ پت اے گوات ءَ زرا شت۔ من گوشت مرو، بلے منی گپ ءِ جوابی ہم نہ دات۔ من شری زاناں ہدک ءِ پت ءَ، من شر زاناں تئی پت ءِ جند انت گوں وتی پہراں۔ من نزاناں منی دل ءَ چون انت کہ ہچ نہ منی۔ یک شریں دمانی ءَ بے توار بئیگ ءَ رند گوشتی، ماہل، اماں تو آگاہ ئے؟ ہو اماں، پرچا زناں؟ پیرل ءَ و ہدک ءِ دلگوش ءَ بدار گوں، من رواں تیاب ءَ دریا ءَ چاراں و کایاں کہ مرچی گورم سک توار ءَ آں۔ نازک ءَ چوش گوشت و ماہل ءِ جواب ءِ گوشدارگ ءَ ہم مہتل نہ بوت و دیم پہ تیاب ءَ رہادگ بوت۔ 22 ءِ ماہ ءِ کپیں دیم ءِ زردیں رژنائی ءَ دریا ءِ گورم گوں زرچہ و کوردیم و اسپیتیں گجاں پرشان و وتی تنکیں لنٹاں گوں سریمگیں ریکاں سماران ءَ پہ ہشکیں ارزن رنگیں ریکاں رسگ ءِ جہد ءَ انت کہ ہر رند ءَ یک بوگ ءِ دیمترا کنزان انت۔ یک شریں دمانی ءَ نازک ءِ دیم گوں دریا ءَ اوشتاتگ ات، پدا وتی چپ و راست ءَ چکی جت کہ دگہ راچن و یداراں بچاری، پرچا کہ آئی ءَ وتی دل ءَ گوشتگ ات کہ مرچی باز کس زرا نہ رو۔ بلے آ رد ات، پرچا کہ گیشتر یدار و راچن زرا شتگ اتنت۔ یک گپے و اش انت کہ مید دانکہ وتی یدار ءَ تیلت و آپ کت کن، پہ آئی ءَ توپان نہ انت۔ پدا چہ بازیں روچی ءِ ہشک و کوریں روگ و آیگ ءَ رند، پیری و پشت پیری سنگار ءَ پر کتگ و اتکگ کہ ہر کس چہ اے بید ءَ بہرے گرگ لوٹی۔ نازک ءَ وتی دل ءَ گوشت، زاناں منی دل وت نزور انت۔ اگاں اے گوات ءَ ترس مان بیتیں، گڑا اے درستیں سنگار نہ شتگ ات۔ پمیشکا وتی دلی ڈڈ کت و تسلائی دات کہ اے گوات و گورم پہ ہیر و وشی انت۔ پدا ترانگ ءَ کپت کہ آ روچی کہ ناہدا شمبک ایشانی لوگ ءَ اتکگ ات و گوں میرین ءَ یکجاہ سبارگی کتگ ات، آ روچی ہم انچیں گوات و شرتگے کپتگ ات و سنگار ہم زرا شتگ ات۔ آ روچی ناہدا شمبک ءِ بچ ہم زرا ات، بلے آ مزن دل تپرکا نہ ات۔ میرین ءَ ہم گوشتگ ات کہ گوات تیابا انت، زرا زور نہ جاں۔ ہما روچ ءَ چیردانی کہ چہ زرا اتکگ اتنت، آیاں ہم گوشتگ ات کہ زرا گوات ترند نہ بوتہ۔ اے ترانگ ءَ نازک ءِ دل ڈڈتر کت۔ نازک ءَ سما نیست ات کہ آئی ءَ سک دیریں کہ ادا اوشتاتہ کہ یک اناگاہ ءَ ملا ءِ بانگ ءِ توار آئی ءِ گوشاں کپت۔ آئی ءَ وتی گوشان کہ کمے چہ سر ءَ لگوشتگ ات، برابر کت و آئی ءِ راستی کپی وتی جیگ ءِ سرا مانپوشت و لمبی چپی کوپگ ءِ سرا دور دات کہ آئی ءِ کر ءَ بستگیں کلیتاں چلکگ جت۔ میزان میزان ءَ چک و پد بیان ءَ دیم پہ لوگ ءَ رہ گپت۔ چہ شریں ادارے رند چک ہم چہ واب ءَ پاد اتک انت، روژنائی ءَ ہم مان شانتگ ات۔ گوں روچ ٹک ءَ ماہل ءَ شت و سپوری ءِ گورا 6 تنیگ و 4 پیسہ ءِ بانکلینک گپت و آورت۔ ادارکے پیرل ءَ چہ لالو ءِ ہوٹل ءَ سئے کوپ چاہ ہم گپت و آورت۔ ماہل ءَ 12 سال ات۔ پیرل ءَ 9 و ہدک 2 سال و نیم ءِ تہا ات۔ ہر چاریں چک و مات دیم پہ دیم نشتگ و نہاری ءَ اتنت کہ گوشے زناں تہاری ءَ مان شانت۔ نازک گڑ ات، دستی دپاری پدا ایر کت و پہ بے تاہیری چست بوت و ڈن ءَ در اتک، دانکہ چاری کہ جمبری پٹ ءَ روچ ءِ دیم ءَ مان ترتہ۔ ماہلی گوانک جت ءُ گوشتی، اماں ماہل، براتاں دلگوش کن کہ من رواں تیاب ءَ چاران ءُ کایاں۔ ماہل حیران ات کہ مات ءَ چون ایں، بلے نزانتی کہ چی بگوشی۔ ہمینچکا ہدک پاد اتک ءُ شت ءُ مات ءِ پشک ءِ کری گپت کہ آئی ءَ بڈا بکن۔ نازک ءَ ہدک پہ بے سمائی کشگ ءَ کت ءُ دیم پہ تیاب ءَ شت۔ راہ ءَ ہدک وتی مناں گوں مات ءَ گپ جنان ات، بلے آئی ءَ سما نہ ات۔ دانکہ تیاب ءِ کرا رست، ہدکی چہ کشگ ءَ ایر گیتک ءُ وت ریک سرا نشت۔ ہدک آئی ءِ دیم ءَ ریکانی سرا لیب کنگ ءَ لگت۔ کم کم ءَ جمبر بستر بیان ءُ آزمان ءَ پوشان ات۔ گوات ءَ ہم پر کنان کت۔ دریا ءِ کر ءُ گور ءِ گورم چو کوہ کرا اتنت ءُ دریا ہم پٹ ءَ پٹ ءَ ات کہ توپان ءِ پیش راہ ات کہ نازک ءِ دل ءَ ہم بے تاہیریانی توپانے چست بیان ات۔ شبریچی پیداک اتاں، چہ گوات ءِ ترندی ءَ اشانی آچار نل ءَ نل اتنت ءُ گوش ئے زناں بال اتنت ءُ پیداک اتنت۔ پہ میداں اے رنگیں گوات ءُ یدار ءُ راچنانی تاچگ مزنیں حب ءُ واہگے داریت کہ گوں مرچیگیں گوات ءَ وتی دل ءِ مرادش رستگ ات۔ بازیں ناہدائے ماں انچیں گواتاں وتی مٹ ءُ ہمدروریں ناہدا ءُ آئی ءِ اولاک ءَ گوانک پر کن کہ ہر یکے وتی ناہدائی ءُ اولاک ءِ تیزی ءُ تیاری ءَ منیگ ءِ جہد ءَ کن۔ زر ءِ مرداں انچو بے تاہیری نیست ات کہ انچو برزایانی لوگ ءِ مردماں دلتپرکہی ءِ اومال ءَ جتگ ات۔ پمشکا تیاب ءِ سرا مردین، جنین ءُ چکاں مچکا ات۔ ہر کس وتی لوگ واجہ، برات ءُ چک ءُ پتانی راہ ءِ چارگا ات۔ ہر کسے کہ مردم اتکگ اتنت، آیانی گیمرتگیں دل بود اتکگ ات ءُ نیم مردگیں ساہش نوکیں زندے کپتگ ات۔ گڈی یدار ءُ راچنانی مردماں گپ جت کہ زرا گوات پر کنان انت ءُ باز جاگہ گوات ءَ ہئور ہم گون انت۔ ایشاں باز چیردانی ہم دیستگ کہ میتگاں آیگا چاپگا بیتگ انت۔ چہ شبریچی سنگار ءِ آیگا رند تیاب ءِ کرا یکبرے مچکا کمتر ات، بلے چاداری ءَ رند پدا مہلوک سرجم ات۔ چیردانیانی لوگ ءِ مردم ءُ سباہتانی پہ امیت ءَ بے امیتی ہمے تیاب ءِ کرا نشتگ انت ءُ چمش گوں دریا ءِ بے تاہیر ءُ گلگ ءُ گورم آ درہیں زرا انت کہ تا دیرا بے کہ گورمانی پروش ءِ اسپیتیں گجاں دگہ ہچ گندگ نہ بیت کہ ہر کس وتی چماں ہیردگاں ریچگا ات کہ کدی یک آچاری پچے ظاہر بہ بیت ءُ ہم آئی ءِ وتی جند ءِ مردمی ءِ یدار یا راچن بہ بیت۔ پرچا کہ اے رنگیں دماناں ہر کس ہر کس ءُ دور ناکس انت۔ ایشی ءَ کس وت گند ءُ وت چار ءُ وت واہی ہم گوشت نہ کن۔ ابید چہ ایشی ءَ پہ کسی دل ءِ واہگ ءَ اے رنگ ءَ بوت ہم کن۔ رندترا گوات ءَ انگت پر کت ءُ ترندتر کشگ ءَ لگت کہ گوں ایشی ءَ رہچاریں مردمانی دل تپرکہی ءُ پری پری ہم گیش بوت انت۔